سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا بھرا کے جے اکبر۔ سب توں پہلے تساں میرے یوٹیوب چینل کوں سبسکرائب ضرور کرݨے۔ تے اڄ میں تہاکوں ہک اپݨے علاقے دی اینجھی دکان ݙکھاوݨا چاہنداں، جتھ کہ ساݙے علاقے دے جتی وی عوام ہے، گرمی جی شدید گرمی تھیندی ہے، پوری دی پوری عوام ول اوں دکان وچ ویندی ہے، لڈو کھیݙدی ہے، اتھ کر پلیٹاں لڳیاں ہوئن، پلیٹاں لڳیاں ہوئن تے زندگی دی خیر ہووے۔ تے او پلیٹیں دی وجہ توں جیڑھے نا پکھے شکھے چلدے رہ ویندن، ساری عوام اتھ کر آ ویندی ہے۔ زاہد بھائی دی دکان ہے، زاہد بھائی نال تہاکوں ملاقات کرویندے ہیں۔ تے ہیں ٹائم اساں ودے ہیں گجاں دی وستی اچ، تے اے برانچ ہے اپݨے جے اینڈ ایم، ہاں، J M tailor cloth house. اے سائیں اوندے سامݨے ودے ہیں برانچ دے، تے اے ویندے پئے ہیں۔ قاری بلال صاحب بیچارے فوت تھی ڳئے، انہاں دا اے علاقہ ہے، اے انہاں دی دکان ہے۔ اللہ سائیں انہاں کوں جنت جا ݙیوے۔ تے ویندے پئے ہیں، اے ملک زاہد بھٹہ صاحب انہاں دے بھݨیجن، ویندے پئے ہیں انہاں دی برانچ تے۔ تے بہت ہی اچھے آدمی ہن۔ تے ویسوں انہیں نال ڈسکس کریسوں، محبتاں ونڈیسوں۔ تساں ساݙے ولاگ دے نال رہݨے تے اینڈ تک تساں ساݙی ویڈیو دے نال رہݨے، ساکوں سپورٹ کریسو تساں۔ ہاں، تے اساں آ ڳئے ہیں۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ ہے؟ خیر صلاح ہے؟ زاہد بھائی سائیں ہیں ٹائم ذری مصروف ہن تے آندے پن۔ زاہد بھائی آ ڳئے ہن۔ زاہد بھائی، اساں ڈسکس کرݨی ہے۔ کیا حال ہے زاہد بھائی؟ ٹھیک ہے، ماشاءاللہ، فٹ فاٹ ہے، خیر صلاح ہے۔ ٻیا زاہد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ تہاݙے لنگیں درد دا ہݨ کوئی فرق ہے؟ دوائی شوائی کیتی وے، ایویں گھٹویندے کھڑے وے کہ مالشی کنوں؟ اچھا، تیل نال ایویں خالی گھٹائی ہے؟ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، لنگیں درد جو آوے، کیویں، کیڑھا تیل یوز کیتے وے؟ عام سریاں والا یا؟ عام؟ اچھا، ٹھیک، ٹھیک، زندگی دی خیر ہووی۔ تے ٻیا ماشاءاللہ کاروبار صحیح چلدا پئے؟ ٹھیک، ٹھیک۔ اے سائیں زاہد بھائی ٻہوں وݙے بالی بالی ہن، ماشاءاللہ وݙے کھلاڑی ہن ہیں ٹائم۔ اللہ سائیں انہیں کوں مزید ترقی ݙیوے۔ تے ماشاءاللہ اے چاہ شاہ وی بݨیندن، ماشاءاللہ انہیں کول پورا پروٹوکول ہے، بوتلاں شوتلاں۔ ایݙے گیدرنگ ٻیٹھی ہے تھئی، ایݙے پروں گیدرنگ ٻیٹھی ہے تھئی، لڈو کھیݙدی ٻیٹھی ہے۔ تے مزید تساں ساݙے نال رہݨے، اساں تہاکوں پورے علاقے دا وزٹ کراوݨے، زندگی دی خیر ہووے ہے۔ تے ہاں، تہاکوں آکھیا سے بھئی اڳلی ویڈیو وچ جیویں ویڈیو بݨیسوں تہاݙے نال، تساں ساݙے نال ہوسو۔ تے ہیں ٹائم تہاکوں ملاقات کریندے پئے ہیں قاری صاحب نال۔ اے ساݙے مسجد امام ہن، ماشاءاللہ ٻہوں ہی مخلص بندے ہن، قاری صاحب ہن۔ تے اس کے رہن انہیں آکھیا بھئی ولاگ وچ میکوں وی حصہ ݙیو، میں وی ولاگ وچ آوݨا چاہنداں۔ تے قاری صاحب، کوئی ڈسکس کرݨی ہے؟ کوئی انہیں کوں کوئی تربیت ݙیو ہا چا عوام کوں، چلو۔ ہاں، بھئی پنج وقت نماز پڑھن۔ ہاں، ہاں۔ ٹوپی کہنے تے ٹوپی، چاچا عبداللہ ہے ٹوپی؟ ٹوپی کر تے گھر وچ رہنی، ڳالھ نہیں پکڑدے۔ اے ساݙے ٹھیکیدار صاحب ہن، آصف بھائی۔ اے میرا چاچو ہے عبداللہ۔ ماشاءاللہ، ٻہوں ہی اچھا آدمی ہے، دل دا صاف ہے، مخلص بندہ ہے۔ اے ول مستری صاحب ہن۔ ماشاءاللہ، شاہد بھائی، شاہد بھائی، کجھ آکھݨا چاہسو؟ جنہیں دے مکان جیویں ہک مثال بݨدے پئے ہن، مستری کم پئے کریندے ہوندن، انہیں واسطے کی تربیت۔ استاد ہے جی، مسجد کا پروگرام بݨدے پئے ہن، ولاگ۔ اے تو سݙݨ ہے ٻیٹھے؟ جی، جی۔ اچھا، جی۔ ول اچھی ڳالھ ہے۔ تے ول کݙاں ویندے پئے مسجد؟ مسجد جمعہ۔ چلو۔ اچھا، اے آ کرو، کیمرہ، اے آ کرو۔ کیمرہ اے اتھوں کے رکھ۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ ٹھیک ہے، تے اے ݙیہاڑی تے؟ اے ݙیہاڑی تے کرو جی۔ اچھا۔ اللہ دے گھر دا کم تے۔ ٹھیک ہے، مناسب۔ گرمی تاں ہے، جو پگھر پاݨی ہے، میکوں پگھر ہے۔ ٹھیک، ٹھیک۔ انشاءاللہ، ویور تساں میری ویڈیو کوں سبسکرائب وی کرݨے، لائک we کرݨے تے ہک وقت شیئر وی کرݨے۔ جیڑھے میرے دوست ݙیہدے ٻیٹھن، او محبتاں ونڈیسن۔ باقی لو you تھی ڳیا۔